ما شاء الله. هذا على الشيخ وطرت 500,000 هذا. اقول. عشان 500,000 طلع نقبل المليون ما ماشي. ما لا عادي، نتفق احنا مشطب جاهز وخليه يشطبه لك ابو بكر، زيد فوقه. لا لا، مش مشطب. مو تشتغل. اطلع بعد واصلح. لا لا، نفس هذا الموضوع. نفسيات نفسيات. وهي طيرة معنا. خلاص يلا نزلنا نصور لك حتى تنزل. هاي طيرة معنا. هذا الملحق تحت. هذا حق مقاول ولا حق مهي؟ هذا واحد اشتغل له. مو هو مقاول ولا مقاول صح؟ كيف يعني مقاول؟ مقاول صح؟ كيف يعني مقاول؟ لا، مش مقاولين هذا. يعني ولا مغترب ولا مو هو؟ لا لا، مش مغترب ولا شيء. يعني مدري يعملون. كيف تعمل هكذا افحاص؟ كيف مشتك افحاص وديك؟ ايوه. مو لك انت من عمر ولا للمعمر، انت افحاص وخلاص. لا، بس الصاحب مهم لانه تعرف. هذا الايام البيع. يشتري حبامه. موجود البقاله تظن. وخارج السيارة. انت تشم طله وتشتى يعني دبل مديحه كيف؟ باه. لا. انا بس انا قاول مقاول مقاول كثير طلع 4. لا، ما شخص. هذا دواء بلكونه. عادي لو تتشطب تبان معك، مو تساكرك. هذا الحوش الصغير، هذا شارعين، هذا شارع وهذا شارع الأمامي 12 و 14 متر. شارع تعز، هذا شارع تعز. السنة اللي يمشي هذا الشارع الرئيسي. وهذا عاد حوش تبعك لا عند البلوك، هذا زاد وسعوا، لن تجد توسعنا زي توسع. هذا تصلح اسرتنا كلها. يسكنوا هذا. كيف؟ كبير علي ما كلها. مو كبير عليك، شط الدور اسكن بدور، مو قابض الحين. هذا تحت تحت هذا يكون مسبح. هذا مسبح، يكون هنا مسبح، هنا يكون حمامات جاكوزي، وهذا باب لخارج. هذا الحين الدور الأرضي، في معك باب من هنا لخارج للحوش. هذا الدور الأول. هذا مدخل سيارة من فوق. وهذا من الجنب. هذا من الجنب. يلا انزل انزل. لا حوش الشارع. تمام. المهم هذه شارعين، هذا شارع طبعا مخطط عام حوالي 14 متر تقريبا، وهذا الشارع الثاني، وهذه الإطلالة، وهذه العمارة من الحالة الثانية مع الحوش. هذا الحوش، هذا الحوش هذا احنا تقدر توسع هناك تشترى ولا هذا اضافوا اضافه بعد. وين النظر؟ قناة 774585751.